یک اشف القرب ام وجه الحسین اکشف قربی و قروب المومنین بحق اخیق الحسین علیہ السلام و شمس و تجریل مستقر لہا ذالکا تقدیر العزیز العلیم الہی چودہ دی عزت دواستہ ذکر پاک قبول فرما بانیان مجلس مہر صاحبان دا احتمام مومنین دا ٹر آیا زاکرین دا پڑھیا بمے میں حقیر دے اپنی پاک بارگاہ دے وچ قبول فرما الہی حاضرین دے نیک شرعی حاجات پورے فرما اوکھے جے وقت وچ علیون ولی اللہ پڑھن والے دی میرا مالک محافظت فرما بانیان دے گھر جو دکھ تکلیف پریشانی ذکر دا صدقہ تمام پریشانیاں تو امان تے پناہ دے میرے مالک پورا شوب زمان وچ اوکھے جے دور وچ ساڈی حقیقی وارث زمن دا جلد ظہور فرما سانوں اس قابل بنا جو اساں امام دی زیارت تو مشرف ہو سکیے اللہم صلی اللہ کوشش کرو جڑے پچھا صاحبان بیٹھے جگہ اگر خالی ہے کوشش کرو مہربانی کرو بلا فصل دے منن والے ہو فاصلے اچھے نہیں یہ سارا فرنٹ سائڈ ساری خالی ہے کالی لکار والا میرا ویر مہربانی کر ٹوپی والا میرا بھائی تو بھی مہربانی کر واسکٹ والا تو بھی مہربانی کر جتنے بھی پچھا ہیں جگہ ساری خالی ہے مجلس ماحول نال ہوندی ہے تھوڑا تھوڑا کوشش کرو اچھی سلوات سارے کھلے چہرے نال پڑھو والے محمد صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اچھی صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیم و آدم بین الماء والتین اونچی صلوات صحب تا وللم سیدنا و شفیعنا و بالقاسم محمد صلوات سارے کھلے چہرے نال پڑھو والا حسن حسین المظلوم المقتول فی الارض کربلا دکھیاں تے لٹی ہویاں بہنی دا بھرا کھڑی سائل بن کے ہے وہ دھی میری صدقے صدقے کہیں ظالم دا پتر گواہ نال فضا کھڑا چپ ہے دل جیو جیو جی کرا آفرین مرحبا مجلس دا بالکل آغاز دسائی ونیا کہ ٹائم دا بیان شروع کیتے
پل وینو یالے ہوں یقین کرائے دس رمضان دا دن نے پاک سیدہ دی پاک ماں دا آخری ٹائمے رسول دا جانوے سین خدیجہ دا ساوے سن دے بیٹھے ہو آخری ٹائمے میری سین دا نبی دی آواز آندی ہے خدیجہ تیرا آخری ٹائمے میں محمد دے دل دی حسرت ہے میرے کولو کوئی شے منگ اے غربت ہاں تیرے واسطے نہیں ہے تے کر سکدے نا ماں تم قبول ہوئی زندگی ہوئی جدا آخیا میرے کولو کوئی شے منگ ہاتھ بن کے آ دیے مولا اس تو بعد کے ہور کیا منگا تواڈے گھر چ رہ کے بتول جی دھی دی ماں بنیاں واہ بھائی واہ کربلا ہے بھائی بڑی روحانیت ہے مولا تواڈے گھر چ رہ کے بتول جی دھی دی ماں بنیاں اس تو بعد کے ہور کیا منگا نبی دی آواز آندی ہے نہیں خدیجہ میرے دل دی حسرت ہے تیرا آخری ویلا ہے میرے کولو کوئی شے منگ دھیاں لے پیو بیٹھے ہو جدا بار بار نبی اظہار کیتا ہے میرے کولو کوئی شے منگ چار سالاں دا سانے سین زہرا دا بی بی حقل ماری زہرا میرے قریبا صدقے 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 یقین کرے ٹر پئیے میری سین ماں دے کول آ کھڑیے سین خدیجہ ہاتھ بن کے آدی اللہ دے نبی منگدی ایو کو جا میرے بعد میری دھی نہ روئے روئے نہ لے بول کے جواب دیو ماں جو آکھے اے میرے بعد میری دھی نہ روئے نہیں رونی محمد دی صدقے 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 آفرین مرحبا جداک میں نو کرا بھائی میں بسم اللہ کرا جوانی سلامت ہوئی جدا کیا مولا میں نو کرا بھائی میرے بعد میری دھی نہ روئے اچھا رونا نبی سین دی آواز آندی ہے مولا میں آکھیا میری دھی نہ روئے تسا پہ روندے ہو خیر تے نبی دی آواز آندی ہے خدیجہ نہ روا مینوں کوئی ویلا یاد آئے جدا کیا کوئی ویلا یاد آیا ہے بی بی آدی ہے مندر دکھاؤ پاک نبی ملنگ سہی دو انگلی دراز کی تین سین دی پیے نگاہ قیامت دا مندر ہے سین دکھے تے غش کر گئی ہے ہن جڑے ماتمی بیٹھے ہو ماتم دی دعوت پیا دینا نبی دی آواز امی خدیجہ کے دکھے راج رونی ہے میری سین تے وے کے بی بی آدی ہے کھڑی سال بڑھ کے دی میری دربار دو پتر گواہ نال فضا کھڑا چپ ہے در جی بھائی جی بھائی جی بھائی جی کرا جی کرا نو کرا بابا ہر بسم اللہ کرا ہر عزادار دی زندگی ہوئے بسم اللہ کراں بسم اللہ کراں میں نو کراں زندگی ہوئی جڑی گل بی بی آدی ہو میں نو روین دیئے جڑے ہلکے دے ماتی میں بیٹھے ہو بی بی آدیے مولا جڑی گل میں نروین دیے کیڑی گل بی بی آدیے ان کا نہیں آکھیا صحاب پہ ہس دے نسارے بیٹھی سناد دے پردے واہ بھائی واہ واہ بھائی واہ تھکے نہیں بھائی جی کرا جی بسم اللہ شالا اپنے کسے گا مجھنا روے نے اکھی بسم اللہ کرا ان کا نہیں آکھیا ہے وہ بے ون زہرا یا صحاب پہ حسد نظارے بیٹی زنت دے پروے بسم اللہ کرا وہ چن دی ہے پے روند سو پتر پیارے کنوسی نہ کرا ملنگ زندگی ہوئی کنوسی نہ کرا ایک وین دی اجازت دیو چاچا سائیں وین او پیا سن وینا جس وین تے حسنین دی زخمی ماں دی مہر لگی ہوئی اچھا بی بی آدی ہے ان کا نیا کیا مہوان زہرا صحاب پہ حسد نصار بیٹھی سند نے پردے وہ چھڑ دی ہے پیروں دے سو پتر
یار ان کہ نہیں آکی یہ گل لینی پئی ہے نا ہے وہ بہے نوکر بھائی نوکر بسم اللہ کرا کربلا دا مندر بن گیا ہے ان کہ نہیں آکی ہے وہ بہے ون زہرا یا صحاب پہ حسد نظارے بیٹھی سند دے پردے ایک وین دی اجازت جی بابا ہاتھ نہ بنو اچھا بسم اللہ کرا ان کہ نہیں آکھیا ہے یہ گل روین دی پئی ہے نا او بہ ون زہرا یا صحاب پہ حسد نظارے بیٹھی سند دے پردے پیو دے منبر دے سامنے کئی گھنٹے کھڑی رہی ہے کہ نہیں آکھیا ساڈے نبی دی دھی کیویں آئی ہے نہ بسم اللہ کرا ماں حسین دی راضی ہوئی کئی گھنٹے کھڑوان دے بعد کہ نہیں آکھیا محمد دی دھی کیویں آئی ہے گلاں تیرے بچے جان دے مصائب دا ایک لفظ آکھنا چاہنا جدا تحریر میری سین سامنے بسم اللہ کرا جدا ملنگ زندگی ہوئی جدا میری سین سامنے تحریر پیش کیتی ہے انہاں کیڑا کام کیتا ہے تحریر چاک کر کے زمین تے سٹ کے ہس کے آدن ون بابے دی قبر تو ون حق لے روانا لے او جدا تحریر دے ٹکڑے زمین تے آئین ممبر دی قسم محمد دی دی ایک ٹکڑا چین دیے چادر تطہیر چ محفوظ کرے دیے وحدی حسین دے چہرے دوئے اللہ گواہ حسنا دے اما تحریر چننی ہے وحدی حسین دوے بی بی آدیا بچنا چنگیا ماما پترا نو سبق دین دیا نو میں حسین نو پیدا سینیا جیدہ اوکھا وقتا بھی گھبراوے نہیں ٹکڑے این چنی دین صدقے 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 بی بی آدیا جیدہ اوکھا وقتا بھی گھبراوے نہیں ٹکڑے این چنی دینی صدقے ونیا بھائی صدقے ونیا جس وین دا بھائی بھائی بسم اللہ کرا جس وین دا میں وعدہ کیتا ہے سرچا میں تنو کر دے پاسے ویکھیں بھائی جان بابے دے ہتھاں دی لکھی ہوئی تحریر دے ٹکڑے کٹھے کر کے روانا لے ہو ٹر پئی ہے میری سین بابے دے روزے تے آئی ہے دیاں لے پیو بیٹھی ہو بھائی جان جنہ ماتم کرنا ہے رجل نہیں ہے میری سین پیو دی قبر نو گل نہ لاؤ کے جوانی سلامت ہوئی ایو جوان کی تے رسول دا رو دا حل گی ہے بی بی آدیا بابا تیدے حق دا غاسب تیدے تخت دے بے کے میں کچھ جنکا دے داریا آدھائی تو کوئی نو وارس بابے دی واہ بھائی واہ واہ بھائی واہ جی کرام جی کرام بسم اللہ کرا بسم اللہ کرا آدھائی تو کوئی نو وارس بابے دی اٹھو اٹھ کے آداریا بی بی آدھیا تیرے ہتھاں دی لکھی ہوئی آ سنا دو بابا صحاب پڑے داریا آدھیا میں ٹکڑے چن دی رہی بابا وال ہسدا زندہ و سلامت رو ماں حسین دی تانوں اس دا اجر عظیم عطا فرماوے تمام پریشانیاں تو مالک تانوں محفوظ رکھے سدا جیو ایک ہی سائی بات دا مکمل حدیث ہے میٹھے مدنی دی اپنی مجلساں نوں زینت بخشو میرے بھرا علی دے فضائل نال تو چند منٹ ذکر فضائل سارے صاحبان ہن جو صاف کر کے صلوات اونچی آواز نال پڑھو آل محمد دی ذات تے میرے بعد مولد عظیم متا بھائی نیاز عباس جو یا صاحب عظیم باپ دے عظیم بیٹے انہاں دا بھی گھر میرا بھی گھر بانی دی حیثیت ایک ہی صحیح بات دا مکمل ہے اجازت میں پڑھا شیر قصیدے دا ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم توجہ بھائی اعتراض ہوندا ہے لوگ اعتراض کر دیں جو شیعہ غازی عباس دا علم لیندن بابا جی
امام بارگاہ دے وچ اپنے مکانوں دیاں چھتاں تے اگر تواڈی توجہ ہوئے تو اج میں کرم وضاحت کبیر علیہ شرفا احباب بھائی اساں غازی عباس دا پرچم لیندے کیوں ہیں کرنچا وضاحت ہوئے جن میں پیانا ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم وجہ یہ ہے جو اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے شاباش شاباش ہتھاں دی خیر یا علی سیٹنگ نال کوشش کرو سونی سیٹنگ ہے بھائی نعرے کمال ہو گئی بھائی مجلس جو لائیو چلدی پئی ہے تے کم از کم بندے سنن والے آکھن تے صحیح بھائی مجمع دی وی سیٹنگ ہے نعرے دی ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم جوانی مانے میرے پاس ویکھنے ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم ہر بندے تے واجب ہے ذہن میرے پاس کرے میں پیانا ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم وجہ اے ہے جو اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے ہم مست ملنگوں کو نہیں تیری ضرورت کیوں عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے اللہ اکبر ہاتھ اونچا ہوئے ہر حلالی دا یا علی یا علی سبحان اللہ صدا آباد رہو صدا جیو مالک میرے بزرگ مارشتیاق حسین نو صحت و سلامتی عطا فرماوے اور انہاں دے گھراں تے پورے جتنی بھی برادری سپراواں صاحباناں دے مکان جتنی بھی اتھے رہائش جتنے ٹبر بھی بیٹھن مالک انہاں دے گھراں تے خصوصاً رحمت برکت عطا فرماوے اور اسی طرح یہ ذکر انہاں دی نسلاں دے وچ جاری و ساری رہے چونکہ ربیع ثانی دا مہینہ ہے پچھلا مہینہ ہے ربیع الاول میرے دل تھوڑا جہا حصہ ہی میں ربیع الاول دے ہو جائے یعنی سرکار دی نعت دا ایک شعر پڑھنا چاہ ہاتھ کھڑا کرو جنہاں دا پروگرام کوئی نہیں ماشاءاللہ بسم اللہ تعریفاں بندے کر دیں میٹھے مدنی دیاں سلام اس پر جس کے گھر نہ سونا نہ چاندی نہ بستر نہ بچھونا لیکن لائیو مجلس چل رہی ہے جتھو جتھو تو یہ آواز بھی جا رہا ہے ہر بندہ جعفر رضا دی یہ بات غور اور سنے جو میں بندے بلکہ آدم جو شیعہ مولا سونے دیا ناتا نہیں پڑھ دے اگر تواڈی چپ میرا ساتھ دے وے تے میں دساں میٹھا مدنی بطول دا پاک بابا کتنی شان و شوکت دا مالک ہے نبی پاک دا نبی پاک دا مشورہ دینا چاہنا میں پیانا نبی پاک دا جے تو ہے امتی توجہ بھائی آدھا کھڑا نبی پاک دا نبی نبی پاک دا جے تو ہے امتی نبی دے سوہنے چند انتظار کر شاباش شاباش نہیں تیرا دل بن گیا سنن تے میں کیوں کروں سی کرا زندگی ہوئی میں پیانا نبی پاک دا میں نے رکھی بھائی جے تو ہے امتی نبی دے سوہنے چند انتظار کر قبر سور سیتا حشر نکھر سیتا تو باہر وے علی دے نال پیار کر ہاتھ اونچا ہوئے ہر حلالی دا حیدری بھائی جان تو دی وضاحت نہیں میں شیر پیا پڑھنا آدھا یو کچھ پیا بھائی جان اب ملان دے وچ تو علی دی کیوں گواہی نہیں دیندا جاگی بھائی فرمان معصوم تینو کیوں مکھائی نہیں دیندا سنی بھائی نہ کریں جو علی سردار دا گل من لے راضی ہو سیا خود کبریا ذکر مرتضی دا بار بار کھا پڑھدا چنگا پیا چنگا پڑھتا پی کیوں بھائی سو دی
مہربانی سائیں چاچا جی مولا تواڈے پتراں نوں مزید عرشاں دے بخت لاوے بھائی علی احمد مالک مزید بھی کوئی کمی نہیں مزید بھی مولا اس طرح بختاں دے وچ اللہ فرماوے تواڈا سایہ انہاں دے سراں تے ساڈے سراں تے قائم و دائم ہووے مالک تواڈے بزرگاں دے درجات بلند کرے تواڈی موجودگی دے وچ جعفر رضا تواڈے بیٹے دی حیثیت رکھدا ہے میں شعر پہ پڑھنا 24 سال ہو گئے بادشاہاں دا ذکر کر لیا ایک کم کر دو نا ایک عمل کر دو نا بھائی جان کیڑا عمل میں پیا نا نو کر ہم سیداں دا ہر جگہ اے اکھنا کیڑی گل سخیاں دے دشمن یوں تے میں صدا لعنت کرے نا حیا اعلی خیر العمل دی دینا صدا علی نو چھوڑ کے گل کراڑیے علی نو چھوڑ کے تو سنو جاہلا نہ اپنی والدہ نو شرم سار کر یا علی علیہ السلام پوری جرات نبی پاک دا میرے دل تو سونا سنے اپنے ٹائم دے اندر ممبر بزرگاں دے حوالے ایکو شیر نات دا میں مزید پڑھنا ہے اون تو بعد ذکر مسئلہ راضی بیٹھے ہو بابا راضی ہو تو سن کدی دو قدم اتھو اٹھی کے اتھے آوے لیا نا تے پتہ نہیں کیو ونجنا ہے تو سن بابے نالو اٹھیو نہیں چھوڑ اے اتھے آوے بابا جان تو سن اتھے میرے بابا چھوڑا چھوڑے نہیں تو اٹھی ون یہ جگہ خالی پہ یہ ویکھو نا ساری بابا زلغام بادشاہ صاحب جنگ والے مالک انہاں دی زندگی دراز کرے سایہ ساڈے سراں تے قائم و دائم ہوئے او ایک مجلس دے دوران اکثر او اے الفاظ آدن بھئی اساں انہاں دے نوکراں دے نوکر بلکہ او آدن محمد و آل محمد دے سمجھن دی کوشش کر اساں انہاں دے نوکراں دے نوکر نوکراں دے نوکراں دے نوکراں دے نوکراں دے نوکراں جائی نسے بولو بھائی او پول وینو یالے اوہی میں گھر ہے نا زرخیز علاقہ ہے ذہین دھرتی ہے اے میں اسے نعت شریف وچ بندے یادن جو شیعہ اے سونے دی نعتا نہیں پڑھ دے توجہ کریں میں انہاں دا او لفظ نوکراں دے نوکراں دا اس نعت وچ فٹ کیتا ہے پڑھا جا سرکار نو مخاطب ہو کے جڑی میں گل کیتی ہے میں پیانا آقا تیرے نوکراں دے نوکرندے نوکر ہیں آقا تیرے نوکرندے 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 نوکر ہیں آقا تیرے نوکرندے لے بھائی مجلس لائی پہ چل دیئے ملتان عزاداری مالک انہاں بھیراواں دے جوڑ سلامت رکھے جعفر بھائی اور باقر بھائی بانیان جیون پل بھی ہوئی نوکر دے نوکر ہے آقا تے نوکر دے نوکر دے نوکر دے نوکر ہے آقا تیرے نوکر دے میں جناب تو آن جی میں کافی عدیداد لیسا نوکر ہے آقا تیرے نوکر دے نوکر دے نوکر دے نوکر ہے آقا تیرے نوکر دے نوکر دے بھائی آئی تا اے پھول بھی ہوئی محسوس ہی نہیں ہو رہا ایوے گل ہے نا میرا میر حضر بھائی ایوے گل ہے نا گل کتنی سوچ سوادی ہے چودھارو عشق دیوادی ہے گل کتنی سوچ سوادی ہے چودھارو عشق دیوادی ہے میرا جت ہاتھ چم سرور دے میرا جت ہاتھ چم سرور دے کھڑی صف نبیاں دی آدی ہے آقا تیرے نوکر دے کیا بات ہے بھائی نہ کر دے نہ کر ہے آقا
جے نہ بولے سو تا اس نعت تے میرے کولوں 25 30 شعر ہیں سارے پرساں تے سارے مجمع کو داد لیسا باقر بھائی اس بندے دی ویڈیو بنا جڑا نہیں بولیں گا تے میں نو دے میں فیس بک تے چاڑا ہونے لکھا بھائی پول بڑوئی تے جعفر رضائے دا وڈا سوہے دا شیر پڑے آئے تے مجمع حلیا ہی نہیں جڑا بندے آدھے ہیں جو شیعہ شیعہ زاکر علماء سوہنے دیا ناتا تعریفہ نہیں کر دے میں نو قرآن دی قسمے سارے کلو عقیدہ تو سور میں دیا نا اسا وکھرا رتبہ پاون ہے نالے اپنا باخت زماون ہے اسا وکھرا رتبہ پاون ہے نالے اپنا اے کافیہ ذہن رکھے جتھے یاد آسی نو کر دے حق کی دعا نکل سی لکھواون ہے آقا تیری نوکرن بولو بھائی مہربانی سی ہر حلالی مل کے مہربانی سہی بہت مہربانی ساؤنڈ والے جی میں سونیا نوکریاں ویڈیو والے جی میں ازادار جی میں جڑا شیر میں پڑھدا پیاں ربیع الاول دے وچ میں ہر مقام تے چونکہ سرکار دی آمد دا مہینہ آئی ظہور دا مہینہ آئی بادشاہ دے ظہور دا مہینہ آئی ہر جگہ تے پڑھے آئے بڑیاں دادا ہوئیاں بڑیاں دعاواں ہوئیاں سندھ چ پڑھے آئے شیر پورا پنال کھڑا ہو گیا ہے لیکن پول بھی لویا لیو تہاڈا کھڑا ہونا تو دور دی بات ہے اگر ذہن میرا شیر قبول کرے فقط ہاتھ چا کے غدیر نعرے دی سنت ادا کرنی ہے میں شیر پیا پڑھنا سر چا میں میرے پاسے رکھے میں پیا نہ آقا تیری نوکرن دے نوکرن دے نوکر سنی بھائی ذکر ہے آقا تیرے نوکرن دے نوکرن دے نوکرن دے جتھے اج تائی نہیں دارن گئی اٹھ میم گئی اٹھ این گئی جتھے اج تائی نہیں دارن گئی اٹھ میم گئی اٹھ این گئی جتھے اج تائی نہیں دارن گئی بولن تیری مرضی دا ہے نا یا علی علیہ السلام جی میں حیدری ملنگ لے بھائی چاچا جی ہن ہی دل بنیا تے دل بھی بنیا جو میں ایک شیر پڑھا تے پڑھائی بیرے علم دے قصیدے دا بیرے علم دا قصیدہ تساں میرا خیال ہے پہلے نہیں سنیا جی بابا چر تائیں جی میں چونکہ جڑا موضوع میں شروع کردہ پیا نیکسٹ ٹائم میں بزرگاں دا قصیدہ بلکہ میرے بعد بزرگاں دے چشم و چراغ تساں ایک کام انہاں دے ذمہ لایا کیتا کرو ٹھیک ہے نا جنگے سکائے سب تو واپس ولیا ہے میٹھا مدنی وادی برہود تے پہنچے ہے بطول دا بابا ایک جنگل دے وچ سونے دی سواری دے قدم رکے بادشاہ فرمایا نال علیہ صحابیہ نو میرے پیارے صحابی جان اسارو انسارو اس جنگل دے وچ کھوے جس دا نا ہے بیر علم جس دا پانی دودھ تو زیادہ چٹا ہے ماکھی تو ڈھیر میٹھا ہے تو آدھے چو کوئی ہے جیڑا پانی پلاوے میں جناب دا میارے سماعت چیک کرنا چاہنا دو ترائے بندے اتاولے اگا تے ودھے آدھن اللہ دا نبی خو تے ہے
ਭਲਾ ਇਹ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਹੈ ਜੋ ਵੇਖਿਆ ਦੇ ਕਬਜ਼ੇ ਚ ਸਰਕਾਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਜਲਾਲ ਆਇਆ। ਸਰਕਾਰ ਫਰਮਾ ਰਿਹਾ ਹਰ ਮਕਾਮ ਤਾਂ ਜਲਦੀ ਜਿਸ ਨੂੰ ਖੂਹ ਦਾ ਪਤਾ ਹੈ ਉਹਨੂੰ ਇਹ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜੋ ਹੇਰ ਕਹਿੰਦੇ ਕਬਜ਼ੇ ਚ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼। ਫਰਮਾਇਆ ਫੁਲਾਂ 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 ਜਾਓ ਪਾਣੀ ਲਾਇਓ ਬਸ ਮੁਕਾਵਾਂ ਕਸੀਦਾ ਗੱਲਾਂ ਤੇਰੇ ਬੱਚੇ ਜਾਣਦੇ। ਇਹ ਟੁਰ ਪਏ ਚੰਦ ਕਦਮ ਗਏ ਸਰਕਾਰ ਦਾ ਇੱਕ ਗੁਲਾਮ ਹੈ ਜਿਸ ਦਾ ਨਾਂ ਹੈ ਤਾਰੀਖ ਵਾਲੇ ਲਿਖਿਆ ਹੈ ਅਬੈਦੁੱਲਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾ ਅਬੈਦੁੱਲਾ ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੂੰ ਵੀ ਨਾਲ ਵੰਨ ਪਹਿਲੇ ਅਗਲੇ ਟੁਰ ਪਏ ਪਿੱਛੇ ਇਹ ਅਗਲੇ ਐਨ ਖੂਹ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਆਹਟ ਜਿੰਨਾ ਸੋਹਣੀ ਇੱਕ ਜਿਹਨ ਖੂਹ ਚੋਂ ਬਹਿਰਾਇਆ ਤੇ ਮੂੰਹ ਜੋ ਖੋਲਿਆ ਬਾਬਾ ਇਸ਼ਤਿਆਕ ਹੁਸੈਨ ਤੇ ਮੂੰਹ ਆਸ਼ਾ ਬਸ ਮੂੰਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੀਏ ਅੱਗ ਤੇ ਪੂਰਾ ਖੂਹ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਉਹ ਚਾਚਾ ਜੀ ਅੱਗ ਦਾ ਬਣ ਗਿਆ ਹੈ। ਗਜ਼ਬਨਾਕ ਲਹਿਜੇ ਚ ਪੁੱਛਦਾ ਕੌਣ ਇਹ ਕੰਬਣ ਲੱਗ ਪਏ ਤੇ ਆ ਦਿਨ ਕਈ ਨਹੀਂ ਸੇ ਹਾਏ ਹਾਏ ਸ਼ਾਬਾਸ਼ ਆ ਦਿਨ ਕਈ ਨਹੀਂ ਸੇ ਜਿੰਨਾ ਦੇ ਲਵਣ ਕਿਆ ਆਇਓ ਖੈਰ ਤੇ ਹੈ ਬੰਦੇ ਚੰਗੇ ਮਲੂਮ ਹੁੰਦੇ ਹੋ ਆਦਿਨ ਲਵਣ ਤਾਂ ਪਾਣੀ ਆਏ ਹੈ ਜੇ ਦੇਵੇਂ ਤਾਂ ਆਦੇ ਪਾਣੀ ਨਾਮੁਮਕਿਨ ਹੈ ਜਿਸ ਜਿਸ ਰਸਤੇ ਤੋਂ ਆਏ ਹੋ ਇਸੇ ਰਸਤੇ ਤੋਂ ਹਟੋ ਤੁਹਾਡੀ ਸੋਹਣੀ ਤੇ ਪਿਆਰੀ ਚੁੱਪ ਦੀ ਕਸਮ ਹੈ ਚਾਚਾ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਇਹ ਤੁਹਾਡੀ ਮੌਜੂਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਵੱਡੀ ਸਾਰੀ ਸਤਰ ਪੜ੍ਹ ਕੇ ਮਜਮੇ ਤੋਂ ਦਾਦ ਲਵਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਾਬੂ ਹੋਵੇ ਇਹ ਵਾਪਸ ਵੱਲਣ ਅਬੈਦੁੱਲਾ ਅੱਗੇ ਤੋਂ ਵਧਿਆ ਹੈ ਖੂਹ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਢੇਰ ਦੱਸਾਂ ਹੈ ਤੇਰੇ ਨਾਲ ਦੇ ਹਟ ਗਏ ਤੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਲਾਲਚ ਕੋਈ ਨਹੀਂ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਪੂਰਾ ਪਿੰਡਾਲ ਪੈਰਾਂ ਤੇ ਖੜਾ ਹੋਵੇ ਦਾਦ ਦੇਵੇ ਦਾਦ ਥੋੜੀ ਗੱਲ ਬੋਲ ਵਾਲੇ ਦੀ ਸਤਰ ਬੜੀ ਆਖਿਆ ਨਾ ਤੂੰ ਢੇਰ ਦੱਸਾਂ ਤੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਲਾਲਚ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿੰਦੀ ਅੱਖ ਚ ਅੱਖ ਪਾ ਕੇ ਅਬੈਦੁੱਲਾ ਫਰਮਾ ਰਿਹਾ ਸਰ ਚਾ ਜਿਹੜੇ ਹਟ ਗਏ ਉਹ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਹੈ ਮੈਂ ਗੁਲਾਮ ਆ ਵਾਦਾ ਪਿਆ ਤੇਰੇ ਨਾਲ ਜਾਂ ਮਰ ਕੇ ਵੈਸਾ ਜਾਂ ਪਾਣੀ ਲੈ ਕੇ ਵੈਸਾ। ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਜਿਹੜੇ ਹਟ ਗਏ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਜਿਹਨੇ ਤਾਰੀਖ ਦੀ ਸਤਰ 14-17 ਚ ਅੱਖਾਂ ਨਾਲ ਪੜਿਆ ਚਾਚਾ ਸਹੀ ਮੁਕਹਿ ਨਾ ਪਿਆ ਬਸ ਜਿਹਨੇ ਅਬੈਦੁੱਲਾ ਨੂੰ ਮੂੰਹ ਦੇ ਵਿੱਚ ਪਾਇਆ ਖੂਨ ਦਾ ਘੁੱਟ ਭਰ ਕੇ ਖਾਲੀ ਹੱਡੀਆਂ ਦਾ ਢਾਂਚਾ ਖੂਹ ਤੋਂ ਬਾਹਰ ਨਾਲ ਵਾਲੇ ਨੂੰ ਆਦੇ ਜਾਓ ਇਹ ਢਾਂਚਾ ਚਾਲੋ ਇਹ ਪਹਿਲੀ ਮਸ਼ਕ ਹੀ ਵੇ ਪਾਣੀ ਦੀ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਹੋ ਬਈ ਢਾਂਚਾ ਚਾ ਕੇ ਤੁਰਨ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਕਦਮ ਚ ਆ ਢਾਂਚਾ ਸਟਿਆ ਆਦਨ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਮਰਜ਼ੀ ਵਾਲਿਓ ਜਿੱਥੇ ਤੁਸਾਂ ਗਾਟਾ ਜੰਗਲ ਵੇਖਦੇ ਹੋ ਉੱਥਾਂ ਹੀ ਡਾਚੀ ਬਹਿੰਦੇ ਹੋ ਚਾ ਅੱਗਾਂ ਹੋਰ ਵੀ ਜੰਗਲ ਹੋਰ ਵੀ ਖੂਹ ਹੋ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪਾਣੀ ਮਿੱਠੇ ਹੀ ਹੋ ਸਨ ਤੇ ਦੁੱਧ ਤੋਂ ਢੇਰ ਚਿੱਟੇ ਹੀ ਹੋ ਸਨ। ਆ ਸਾਡਾ ਸੁਣੀ ਬਈ ਇਸ ਖੂਹ ਨਾਲ ਕਿਹਤਾ ਲੱਗ ਕੇ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਖਾਮੋਸ਼ ਹੁਣ ਦੋ ਗੱਲਾਂ ਮੌਲਾ ਕਿਹੜੀਆਂ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਬਦਲਾ ਤੇ ਦੂਜਾ ਪਾਣੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਹੋ ਆਦਿਲ ਮੌਲਾ ਤੇ ਬਦਲਾ ਅਸਾਂ ਲੱਭਣਾ ਹੈ ਕਿਉਂ ਬਈ ਭੁੱਲ ਗਿਣੋ ਜਾ ਲਿਓ ਬਦਲਾ ਅਸਾਂ ਲੱਭਣਾ ਹੈ ਸ਼ਾਬਾਸ਼ ਬਦਲਾ ਅਸਾਂ ਇਹ ਗੱਲਾਂ ਪਜਾਉਂਦੀਆਂ ਜਾਂ ਮਾਲਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਮੇਰਾ ਪਿਆਰਾ ਹਬੀਬ ਇਹਨਾਂ ਦੇ ਬੱਚੇ ਯਤੀਮ ਨਾ ਕਰਾ ਉਸ ਨੂੰ ਭੇਜ ਜਿਹਦੇ ਬਾਜ਼ੂਆਂ ਤੇ ਮੈਂ ਫਤਿਹ ਲਿਖੀ ਬਸ ਗਜ਼ੀਦਾ ਅਲੀ ਮੌਲਾ ਸਾਹਮਣੇ ਹੈ ਹੱਥ ਬਣ ਕੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਸਰਦਾਰ ਨਾਲ ਕੀਤੀ ਹੈ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਪੜ੍ਹੀਏ ਕਸੀਦਾ ਮੌਲਾ ਅਲੀ ਆਖ ਰਹੇ ਨੂੰ ਮੈਂ ਜੰਗ ਦੇ ਜੋ ਹਰ ਵਾ ਏ ਜੈ ਵੀ ਖਾਵਾਂ ਮੈਂ ਜੰਗ ਦੇ ਜੋ ਹਰ ਵਾ ਏ ਜੈ ਵੀ ਖਾਵਾਂ ਮੈਂ ਜੰਗ ਦੇ ਜੋ ਹਰ ਵਾ ਏ ਜੈ ਵੀ ਖਾਵਾਂ ਮੈਂ ਜੰਗ ਦੇ ਜੋ ਹਰ ਵਾ ਏ ਜੈ ਵੀ ਖਾਵਾਂ ਓ ਜਿੰਨਾ ਤੂੰ ਅੱਜ ਮੈਂ ਕਲਮੇ ਪੜਾਵਾਂ ਚੁਚਾ ਹੋਵੇ ਹੈਦਰੀ ਮੌਲਾ ਖਰੈਨ ਮੈਂ ਜੰਗ ਦੇ ਜੋ ਹਰ ਵੇ ਜੈ ਵੀ ਖਾਵਾਂ ਮੈਂ ਜੰਗ ਦੇ ਜੋ ਹਰ ਵੇ ਜੈ ਵੀ ਖਾਵਾਂ ਓ ਜਿੰਨਾ ਤੂੰ ਅੱਜ ਮੈਂ ਕਲਮੇ ਪੜਾਵਾਂ ਓ ਮੇਰੇ ਨਾਲ ਜੋ ਹੈਨੂੰ ਵਤਨੀਆਂ ਦੁਆਵਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਜੋ ਹੈਨੂੰ ਵਤਨੀਆਂ ਦੁਆਵਾਂ ਓ ਇੱਥੇ ਬੈਠੇ ਮੁਕਰੂ ਇਨਹਾ ਤੂੰ ਮਨਾਵਾਂ ਫੁੱਲ ਵਿਣੋਈ ਵਾਲਿਓ ਯਕੀਨ ਕਰੇ ਸਰਕਾਰ ਟੁਰ ਪਏ ਨਾਲ ਸਲਮਾਨ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਸਲਮਾਨ ਦੀ ਕੁਲੇਮਾਨ ਡੋਲ ਪਾ ਸਲਮਾਨ ਡੋਲ ਪਾਇਆ ਜਿੰਨਾ ਰੱਸੀ ਕੱਟੀ ਦੂਜਾ ਡੋਲ ਜਿੰਨਾ ਰੱਸੀ ਕੱਟੀ ਤੀਜਾ ਡੋਲ ਜਿੰਨਾ ਰੱਸੀ ਕੱਟੀ ਹੈ ਨਾ ਬਾਈ ਸਲਮਾਨ ਦੇ ਮੌਲਾ ਭਾਂਡੇ ਮੁੱਕ ਗਏ
تھے تو اڑے چہرے تھے جلالی کوئی نہیں سرکار نعرہ تکبیر بلند کیتا سر چاوی کوہ دے وچ لٹھم اچانک خاموشی ہوئی خاموشی ہون تو بعد ہویا کیا ہے کئی ویل کوہ چو آدائی بلالا کئی ویل کوہ چو آدائی بلالا سلمان لیندائی مولا دا نارا سلمان سلمان ایک گل بھی یاد آئی او جے آنکھے مولا میں وچ کھو دے آواں جے مولا میں وچ کھو دے آواں جے آنکھے مولا میں وچ کھو دے آواں او تیرے نال رل کے منکر مکاواں جنگ شروع ہوئی جنگ شروع ہوئی مکہ نہ پیا جنگ شروع ہوئی ڈیر سارے جن مولا نے وصل جہنم کیتے جڑے بچے چاچا جی گنتے ودھن آدن جوان وہ مارن جاننا ہے یا کوئی مہربانی اللہ خانہ ہی ہے شفقت اللہ خانہ ہی ہے سرکار فرمایا ایک شرط کہڑی فرمایا کلمہ آدن پڑھا فرمایا گو لگو جن کھوہ تو بہرین اگے جن پیچھے مولا علی لطف لمنا بھائی اگے جن پیچھے مولا علی ہن سرکار دے کول صحابی جڑے بیٹھے ہیں نا جان نثار انصار سارے بیٹھے ہیں انہاں دی جنہاں دی آمد تے پئی ہے نگاہ قیامت دا ویلا آئی آدن سونا ویکھو نا اساں بھول دے پئے ہیں یا جن نہیں پئے آندے سرکار فرمایا ہاں آ رہے ہیں مولا کی دے سرکار فرمایا غور نال ویکھو اگے جن پیچھے میرا بھرا علی ہے مولا آندے کدے پائیں بسم اللہ آندے کدے پائیں سرکار فرمایا کلمہ پڑھن گل بڑی لطف علی ہے کلمہ دا نام ہے جدا کھے کلمہ پڑھن آدن مولا تے تواڑے کول کلمہ تے اٹھے مولا علی نو کلمہ نہ آندا بس مقامہ پڑھی گئے کلمے بابا جی زندگی بھی پڑھی گئے کلمے ہر کہ پانی پیتا انہ جنہ دا ہک سربراہ ہے وڈیرا جن جس دا نام ہے شاباش جناب زافر اتنی ڈھیل لگ دی ہے لہجہ بدلے آئے مزاج تیرے بدل گئے انہاں دا وڈیرا جن جس دا نام ہے جناب زافر کبیر علی شرفا باب نجف دے والی زافر دا ہتھ نہ پئے تھوڑا فاصلے تے لے گئے مٹی تے بیٹھا علی دا بابا زافر دے گالے جو بائیں پائیں اچھا رنہ ہے میرا امام سن سو غربت بھریا وین راج رنہ نجف دوالی بھائی جان زافر دے گالے جو بائیں پا کے فرمین میں دو دیکھ زافر میں بہو غریبا میں دو دیکھ زافر میں بہو غریبا دین خدا دا آتے میں طبیبا واہ بھائی واہ کربلا ہے رومن دے رومن دے رومن دے بسم اللہ جی زندگی ہوئی جی زندگی ہوئی بسم اللہ کرام میں ہزار دفعہ کہاں راجر نے میرا امام زافر دے گالے چھو بھائی پاک فرمے دے میں نہ دیکھ زافر میں بہو غریبا دین خدا دا آتے میں طبیبا دین خدا دا آتے میں طبیبا او بہ کول میں دے میں تک پاگ بدھاوا بہ کول بھائی روان دے روان دے راجل انہیں میرا امام زافرہ دے مولا رون دے کیوں ہو مولا رون دے کیوں ہو امام دی آواز آن دی زافر نہ روا میں نو کوئی ویلا یاد آئے جڑے ہلکے دے کڑی الماتی میں بیٹھے ہو مولا کیڑا ویلا پاک امام دو انگلی دراز کی دیا نا آدھے مولا میں ویکھ رہا ریت دے ٹپن لکو دک سہرا ایک ضعیفے جنی گود چھک جوان دی لاشے ہائے ہائے آدھے مولا جان دے سینے پھر برچی دے لگویا مولا میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام آدھے مولا ایک ضعیفے جگو نو لکھ پیا مرندہ لکو دک سہرا ریت دے ٹپن ایک ضعیفے جنہیں چہرے تے رات خون لگو ہے مولا دسا ضعیف کونے او جڑے کڑی الماتی میں بیٹھے ہو راجل میں میرا امام تے ماتم کر کے دن روا میں دے روح دی ٹھنڈک میں دے دل دا چین میں دے روح دی ٹھنڈک میں دے دل دا چین او زافر
حسین واہ بھائی واہ کربلا ہے بھائی آفرین آفرین بسم اللہ کرا زعفر یا میدا بجڑا حسین اور تک میری نگاہ ہر اک دا وضو ہو رہا او زعفر یا میدا بجڑا حسین او پل وچ اجڑ سی او میں کیا دساں پل میں کچھ نہیں بچنا ہوں کیا سنا واہ بھائی واہ میں نو کرا زندگی ہوئی ملنگ بہن جی میں کربلا دا مندر بنائی بیٹھے وین او پیا سنوانا جسوین تے اکبر دی بٹھڑی ماں دی مہر لگی ہوئی ہے آدھے مولا اے تا تیرا پتر ہے مولا میں ویکھ رہا ہوں جڑے او کالے خیمے نے کہنے ن او کبیر آلے آلے او یقین کرے جدا کالے خیمے دا ظافر نہ چاہے جڑا بہادر علی آئی تو اے دفعہ مولا بیٹھئیے وت اٹھئیے اکھا وس کوئی انداری بھائی جان ہنو نال پس گئیے سیدا دا ظافر کن کر گنگار پیا ہونا اے کالے خیمے ہنمان دی تھی دے وین کر کے رو وین کر کے رو بھائی آفرین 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 بھائی کربلا دا مندر جی بابا جی میں ہزار دفعہ کھا شالا بسم اللہ کرا شالا کسے غم اتنا رو وین اکھی بسم اللہ کرا رو رو کے سیدہ دادا پھر کان کارے اے کال خیمے رسیا ترسی او وچ شام راما رسیا ترسی او قاتل تو منگسی رو رو ری دام آدا پیا کر بل دی گرام زمین دل جو اٹھی آئی اصغر نو دفنا کے رون لے بہو اوکھا آیا اے بھین دے خیمے شاہ بدن دے زخم لکا تیرے مذہب وچ ماتم لے دے بھائی شاباش شل اپنے کسے غم وچ نہ روویں نے یکھی جی کرا بہو اوکھا آیا اے بھین دے خیمے شاہ بدن دے زخم سجاد پیو مک گیا ہے پتران دیا لاشا صدقے اتنا پڑھنا آئی جی اٹھی ویکھ سجاد اٹھی ویکھ سجاد پیو مک گیا ہے پتران دیا لاشا صدقے ونیا بھائی صدقے ونیا کربلا دا مندر اٹھائی ترہ منٹ کربلا دی گرم ریت نو ماں دی جھولی سمجھ کے لہ بیٹھے غریب چھوڑ دیتا ہے سارا مضمون آدھا بیٹھا ہے حل منا سریان سرنا کوئی ہے جڑا محمد دیا دیا دے برکے بچاوے روانا لے ہوں آئین اسے ٹائم اسے زافر جند پتر دی شادی آئی دو گانڈی جے نین جڑ کربلا دیو تو پرواز پہ کرے دے آئین
انہاں حقل سنیا اپنے آپ نو ادن پتہ کرو کون غریب ہے جے کو 900,000 مارا نہ لے کلا مری وانا لے ماتم قبول ہوئی ٹر پائیں بسم اللہ کرا انسانی شکل بنائی دے سامنے اکھن ہاتھ بن کے ادن سلام علیکم یا ایہ المظلوم دنیا دا نشانہ ساڈا سلام ہوئی بسم اللہ کرا تھکے نہیں بھائی امام قبضہ تلوار تو متھا جا کے فرمایا لے کسلام زافر جند پوتر دی شادی دے گانڈیو آمیر دی آواز آندی کی میں سناتے ہی سیدہ دے جلدی ونجو جلدی ونجو جلدی ونجو شادی ہو گئی اس ماں سہرا پی پویں دی اس آمیر جدہ شادی اچ ونجے میرا پیغام دے میں جنہ ماتم کرنا ہے آمیر آدھا کیڑا پیغام سیدہ دے من طرف آکھے وان زافر گوشا ویچو مقتال دے بائے گئے سیدہ دے تیڑی شادی تے میں آوہا میں نہ اکبار زین تو سینے تے ہاتھ مار کی آنکھ ہے حسین صدقے صدقے انج نہیں بھائی جی بابا جی میں ہزار دفعہ آکھاں بڑے حوصلے نال پیغام سنیا نے پرواز شروع ہائے ہائے حسین سر تے ماتم گربان چاک والاں چ خاک زافر دی دور تو پیے نگاہ حقل مار کے ادا نہ آئے ہو ہاں میری خوشی ونجائی نے آمیر دی آواز آن جڑے کڑیل مات میں بیٹھے ہو آمیر دی آواز آن دیا تیری خوشی نو بالا وان تاج کہیں پوا جائی ہے ہے جنہاں نے میری پہلی گل یاد ہے زافر دی آواز آن دیا پیر علی آمیر موں تے ماتم کر کے دا دتھیا نہ اسے تیرے پیر علی دا پترے جاندہ نا حسین کربلا دے میدان وچ پتر مر گئے بھرا مر گئے جوان مر گئے مہمان مر گئے کلا نہیں بھیڑی نال ندیاں نال غربت ہو کے بیٹھا دیندا اے کئی کئی ویلے بڈھی ائی کوک پیاندی ائی کوئی ہے جڑا محمد دی ادیاں دے برکے بچاوے بسم اللہ کرن ظافر دی آواز آندی اے اے دسا جل تو پہنچیا اس لے مندر کیڑا جڑے دیاں لے پیو بیٹھے ہو راج رو نیا میر منہ تے ماتم کر کے آ میرا دے جد میں پہنچا تو پیو تے دی بیٹھے ایک بے کو گل لائی ادے میں کڈ ہے کیتی اون ویلے جیتا تل ہنا کے واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے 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 سال دی حسرت ہوندی ہے بانیان دی آخری وین طاہر بھائی راضی رویں جدہ ظافر سنیا جو میرے پیر تے غربت تے پوتر دا گانا توڑا سا سہرے تروڑے سا پوری قوم نو وعدہ ہے تو انو چھٹی ہے جو میرے پیر تے غربت تے آدھے میں کربلا ہوئے نا پوری قوم آدھی ظافر کلا تیرا پیر نہیں ساڑا ہی مرشد ہے تیاری کرے مکان دی اساں تیرے نال وینے یقین کرے پوری قوم نو ظافر نال بلا کے چچا سہی کربلا دے میدان داخل ہوئے امام دے کولا کھڑے حت بن کر مولا سر جا نوکر ظافر دا سلام ہوئی ممبر گوائے رجل نے بھیلاوات پتران دی موت دا مکا ظافر دے پاسے وے کے رو رو کے سیدہ دے بہن دیر کی دی ای آون دی او میڈا کبر زین تو لائے گا میں ویل ماتم مہمان بیٹھا ہو بوند شاباش رومن دے بھائی وین کر کے رومن عظیم عبادت ہے بسم اللہ کرا سیدہ دے بہندے رکی دی ای آمن دی او میڈاک مرزین تلے دے مرلا زیدہ مہمان بیٹھا او میں جوان ندان کو ہائی بیٹھا او باقی بین دبر کر جی بابا جی بابا میں ہزار دفعہ کھا ظافر ادا مولا بھائی جان باقی گلاں پیچھے پوچھاں پہلے اے دسا تیرا او پتر کتھے جاندی آج شادی آئی ہائے ہائے
ਹੁਣ ਮਰਨ ਵੇ ਸੋ ਪੁੱਲ ਜੁਣੋ ਜਲੇ ਜਦੋਂ ਆਖਿਆ ਉਹ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਜਾਂਦੀ ਅੱਜ ਸ਼ਾਦੀ ਆਈ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਕੜੀਅਲ ਮਾਤਮੀ ਬੈਠੀ ਹੋ ਸਰ ਚਾਹੋ ਤੇ ਮਾਤਮ ਦੀ ਕਰੋ ਤਿਆਰੀ ਮੇਰੇ ਇਮਾਮ ਜ਼ਾਫਰ ਦਾ ਭਾਈ ਜਾਨ ਹੱਥ ਨ ਪਿਆ ਸੁੱਤੇ ਪੁੱਤਰ ਦੇ ਸਿਰਾਂ ਦੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਝੁਕਦਾ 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 ਜਵਾਨ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਝੁਕਿਆ ਹੈ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਲਾਂਡੀ ਮਾਸਤੇ ਬੋਸਾ ਦਿੱਤਾ ਹੈ ਜ਼ਾਫਰ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦਾ ਹੈ ਇਹ ਅਕਬਰ ਹੈ ਜਾਂ ਕੁੱਤਾ ਮਿਲੇਗਾ ਉਹ ਇੱਕ ਅੱਜ ਮੈਂ ਸਹਿਰਾ ਪਾਵਣਾ ਉਹ ਅੱਜ ਫੱਟ ਮਾਤਾ ਮੈਂ ਗੁਲਾਟ ਪੈ ਗਈ ਉਹ ਇੰਦ ਜਾਨੀ ਤੇ ਸੁਰਾ ਉਹ ਵਾ ਕਿਸਮਤ ਮੈਂ ਮੈਂ ਵੀ ਕਰਬਲਾ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਕਰਬਲਾ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਜਦੋਂ ਮੈਂ ਕਰਬਲਾ ਗਿਆ ਮਕਾਮੇ ਜ਼ਾਫਿਰ ਤੇ ਭਾਈ ਜਾਨ ਕਾਫਲਾ ਮੇਰੇ ਨਾਲ ਆਈ ਮੈਨੂੰ ਸਾਰੇ ਕਾਫਲੇ ਆਖਿਆ ਜਾਫਰ ਰਜ਼ਾ ਇੱਥਾਂ ਹੀ ਸਾਨੂੰ ਇਮਾਮ ਦੀ ਗੁਰਬਤ ਦਾ ਇੱਕ ਵੈਣ ਸੁਣੋ ਜੋ ਦਸਵੀਂ ਮੁਹਰਮ ਦੇ ਦਿਨ ਜ਼ਾਫਿਰ ਇਮਾਮ ਨਾਲ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਇਮਾਮ ਜ਼ਾਫਿਰ ਨਾਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਕਬੀਰ ਵਾਲਿਓ ਯਕੀਨ ਕਰੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਵੈਣ ਕੀਤਾ ਹਰ ਜ਼ਮਾਨ ਮਾਤਮ ਕੀਤਾ ਜ਼ਾਫਿਰ ਦਾ ਮੌਲਾ ਮੈਂ ਪੂਰੀ ਕੌਮ ਨਾਲ ਲਾਇਆ ਨਾ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਮੈਂ ਜੰਗ ਕਰਨ ਜਿਹੜੇ ਮਤ ਵੀ ਬੈਠੇ ਹੋ ਮੌਲਾ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਮੈਂ ਜੰਗ ਕਰਨਾ ਰਜ ਨੂੰ ਨਾ ਮੇਰਾ ਇਮਾਮ ਜ਼ਾਫਿਰ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਾ ਵਾਲੂ ਵੰਜ ਜ਼ਾਫਿਰ ਵਾ ਜੰਗ ਮੁੱਕ ਗਈ ਏ ਗਈ ਏ ਲੜਨ ਦੀ ਗੁਜ਼ਰ ਮਿਆਦ ਸਯਦਾ ਦਾ ਮੇਰਾ ਅਕਬਰ ਕਾਸਮ ਟੁਰ ਗਿਆ ਹੈ ਖਾ ਗਏ ਮੁਦਰਦ ਸਯਦਾ ਦਾ ਮੇਰਾ ਗਾਜ਼ੀ ਰਹਿ ਗਿਆ یہ تھے جناب جعفر رضا صاحب آف گڑھ موڑ زینہ تے ممبر ہیں یادگار اسلاف صف